Mulai gede Aniam እንደገና ልብን አላወሰው አበር እንዳልኖርኩኝ እንዳላየሁሰው ተቅዋና ማዕሪፋን ሁሉን የሚያለብሰው ወሸቀዋ ለማበስ ቤቱን የሚያበሰው ቀልቤ ሞቶ ነበር እሱ ቀሰቀሰው የጌታዬና የቀልብን የሚያስሰው የእስልምና መንገድ እሷ ጎለመሰው ቢልዓ የተባለን ተስጋ ፈለሰው ሸክነን የፈቅን አይኑን አፈሰሰው መጫወን ልጁን ለማድረግ አደረሰው በመልክም በጠባይ ነበር የተለየ ምናየውኝ ይላል ኩሌውን አላየ ዳና ላይ ቁጭ ብሎ እያለ ይለየ 22 ዓመት ቆልቁን አስገበየ ጉድ ወለን ነበር እስካሁን በቆየ አብሮ የነበረው በናፍቆት ተደየ እግረኛው ነበሩ ቀድርን ነብቶየ የሱ ያደረገን እሰየን እሰየ የነ ልበባባት ደግሞ የሚዘክየ በአውዛፎ ነበረ በእሳ ማዕሪፋና ተቅዋ ያረገው ጎንስ ይቀሰቅስ ነበር የቀልብን ሬሳ እኛም በሱ መጀን ያውጣን ተፊራሳ بدأنا وزنفل علم يدسا بعلم يدسا بالناس جاكا كيدا من بنفسا أدلنا لكنا مما قال الله درك ويجون جلما دانا لكوش بالوعدران جسمما بطام قبي بسراك النجمة كافير ثم تجمتهم بالسماء يا جميل وندم لهم يتمما قدا قدو شكنك ملجما ያላገባው ነበር የማሀባ መውጃ ይታጠም ነበር ጀሊሉ ደጅ አደደኑ ነበረ ቀልበ ሚዕራጅ ሰጥቶን ነበረ ቶሎ ቀማን እንጂ በኩበሌው መራኪ ረቢዕ ልጅ በላ ተመለሱ የሱ የሆናችሁ በጧትም በማታ ባንድ ነበራችሁ እሱን አላያችሁ ምንም አላያችሁ ተሳሙኝ እንደሆን መላልንገራችሁ ስራውን ያዙለት ነገ እንዳይረሳችሁ ገና መጀመሪያ ወጥኑ ያማረው በደግጦ ቢአላህ ያሳመረው ማዕሪፋ በሰርቶ በተቅዋ ማገረው አውዛፉላ ቁጥር የሚያደናግረው ቢብዛት ለውት የሚያሞናድለው ያሰወን እድያለ የሚታደለው መድኃኒ ነበረ ስራው ለበደለው ዋናውን በርክሱ ማባ ገደለው اللهم صل وسلم على سيدنا سرم بلاجو عزيزة الإسوال الله درجاجو وحيبة الجلال دم نباجو بملك زبنيا تجوال كبراجو أرواحان جولا كفضل بسراجو وجن من سنبه ونظر البامراجو بكل برقام دريد والسماجو يا بشان تصريف أرك والبجاجو ما جمع نفور من ما يجو قلب لا مشكك الله كتاباجو ما ونت الفقير كما وجاجو وسيلة الأثناء مصر بتاجو مطل قرط الله ترنقا دنقاجو باسو تركت والحلاجو سراجو عجائبة الله كنك قراجو يدركون قلب رسل وعزاجو بتكرم ولا يلم سياجو وسيفاجو وماجنو إنك الله رقاجو أنجام بقدراجن جيجايناجو وعندف تسيطرسو كنا سنتراجو جريتاجو سبين كرجاجو علامة ولا جلد ولا تجاجو ونرساجو بلن يالن دم الرساجو بقلب سسجو بقل ما أباجو يا الله يا رحمن يا خالق الورى يا الله يا رحمن يا خالق الورى مارن شجن ببن قسم الشرع شما تلقن شوف عالم الذرة ألا تجو درف الأسلام مرمرا يا غياتا جون رفضنا التمرا فيتاجي غرفة بمدى بقرا فيتاجي غرفة بمدى بقرا يا ربي يا ربي يا ربي أن أنت نفر عذاب مغفرا ثلاثة تسبي بني درر مكان ما سيرم تنقل بني سرا مكان ما سيرم تنقل بني سرا سوجن بقدر ضرب ومنزرا كندا بي كندو غرافين بي جنكو سفرا سجل مجاهد وجلل اكسر على كسبب ولا يرك سفر سوريا هناك بوت يولا انوار بستكن باربا كل سجل فكن نور ادم بست ولا صديق كبر وانا مريد وسجد كبر بساتو يا دريش فمتافر جنكتا يا كنيو بولا تاكر جنكتا يا كنيو بولا تاكر
مجاهد مجنة طفى يمار يدهج مكبر أمامه ويشار يا مكان مولى درج مطور يا جمال مبرد مجبر أبر عفر يشد المسكن عنبر بيشد الديوان وبيشد المشر سير مجاهد وكسر جوابات سنتم ونصلا سنتم سول رب فيدو كبات يا كرم الرما سنبوبات ناتبول سنتو يا عدرهم تتام يا لزلت دمعنا وتت تزوت ربي ولا سادت بيجو بدنا برايا ملوت بايجو بدنا برايا ملوت برك بالبكو بسوك مريت جمع بفورنا يلا وندزت بحر ثم بدوي دم بإفت بحر بجمع نستقلبت بارو جنبكم على الثروات تسوى بارنا كلهم يكدوت تسوى إذون يتدجلوت تسوى جمع نظرون الربوت تسوى مدجان يكتدلوت بسوى سرار قوسد قبت بسوى ثبتوا يا علم ثبت أقول يمي كرمنا عجبا عجبا يدنا وشركا أطوكا زربا سمعان ملوت والوطا من أنبا اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا مولانا محمد يا مدينة والنبيين ويننا يا مدينة والنبيين ويننا بنور رمضان يتقالون بيتو تجرك يا براون بيتو تجرك يا براون تقرو يا مسلو يا رقون بلا يود صوتها وياسين طيبة لا يكجبلوا طيبة لا يكجبلوا بوالم بفتم فانوس استقلوا شوكوا سنتم فنجوا لا لتنبلوا يا لقصر وجاجوا بشا كجبلوا جمال وانتن يوسدوا بابلوا باون يترك ويسوا بلوا أوادا جزن دسر سلبلوا أنا ملكا متواكر مدينة محمد السلام عليكم محمد سراجو السلام عليكم محمد سراجو يا عاشم كل لا تجبدوا فجو يا عاشم كل لا تجبريل فراون يا عاشم كل لا تجبريل فراون تملل سبت معمر بجاون اللهم صل وسلم على سيدنا محمد وعلى سيدنا مولانا محمد تنم شرتنا نكوس بزبن نبر هذا مجلس بزبن نبر هذا مجلس نم بسي مسرتك كمت مجلس زنبا زنبا لسكلم باوز جافز آياتم تمام رأي كلالس توتوي منكر وتواني شتنيا جزاو جهنم لوندم مميتنيا أنا من داتو وحدر شتتنيا ندمن انتو تمت ودنيا بدانو زنفل وانا نزنتنيا بمن انبو زنفل وانا نزنتنيا بمن انبو كتاونا نزنتنيا بنشبو إلى الله وانا نزنتنيا يدنا مشر لنا نقص يدنا مشر ما جود الرسول در السلام تكسكس صالح كتب لك بتجود زان كرم الرجوع تفرز فافض نبرو ملسو النزام نسوكارن ورودي واندندلو نيازنبلو مدرسة ملكة الله جوزوكار كجزلو نندان تركبل أو نسفلو يا طيب سن سوين قبقبالو آخرام سن سبر كرقالو ساقا جودك سنولك في أبزالو أنا سوار سوار اللمبيا ما تتكبر سنة تايا طاعت مثل ولو كتيا كتيا أنا كبرت الكلات دار رسوليا أكبر الله وشفعك جيا اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا مولانا عدد ما في علم الله
አሜን።